السلام علیکم سنگتاں، اے ویڈیو گندگ ءَ اے یک جنکی ناچے اور اشی نام اے گلناز۔ اشی ویڈیو سوشل میڈیا ءَ اتک تو باز تیزی ءِ سرا وائرل بیت اور باز مردم اشی سرا آبجیکشن چست کو کہ اے ناچ اے چیا۔ سوال اشی کہ کلی اشی ناچ نہیں، ٹک ٹاک ءِ توکا، اسنیک ویڈیو ءِ توکا یا یوٹیوب ءِ توکا بازیں انچیں جنکاں ناچیاں۔ آئی ءِ سرا کسی آبجیکشن چست نہ کو، چیا کہ دست اودا نہ رسگ ءَ۔ ٹک ٹاک ءِ توکا ہمینچو بلوچ جنکاں ناچ کنگیاں، ڈائیلاگ جنگیاں، اودا کسے ہبر نہ کنگ ءَ، چیا کہ اودا دست نہ رسگ ءَ۔ کالی جنک نیاں، انچیں بلوچاں وترا بلائے کتگ ءَ ناچ کنگیاں، لیکن اودا دست نہ رسگ ءَ۔ کالی دست رسگ ءِ جاگہ کوا بیتا؟ گلناز۔ باز کسا ویڈیو بنائینتا، وائرل کنائینتا کہ گلناز صاحب چا چے کنگ ءَ، قوم ءِ نام بدنام کتا، قوم ءَ چو جال کنگ ءَ، قوم ءِ عزت ءَ برتا۔ ما نزانیں کہ یک بلوچے ناچ بکاں قوم ءِ نام بدنام ایں، یک بلوچے چیزے بکاں قوم ءِ نام بدنام ایں۔ چہ بلوچ راج ءِ قوم ءِ عزت انچو کہ کسانیں یک نامے ءَ چہ خراب بی۔ اے چو سالیں مئے عزت، مئے آب و اجدادانی مئے عزت یک ناچے ءَ چہ خراب بی۔ اناں منی براتاناں، اگر گلناز ءَ ناچے کتا، کسانیں غلطی یے کتا، بس ختم، ہبر ختم بی ادا چہ۔ بلے نا، بلے ہمینچو ویڈیو بنینگ بیگ ءَ جنک ءِ سرا کہ مزنیں برے چہ چونیں بلاہیں کارے کتا۔ اے وت نزانگ ءَ باز پشتائینگ ءَ کہ بلکہ ہمینچو نی ایشی ءِ سرا ٹارچر کنگ بیگ ءَ کہ اے وت خودکشی بکن۔ منی براتاناں میسج ہمشی، ویڈیو زیادہ وائرل مکنے اور نہ ہی ویڈیو زیادہ لیک بکنے۔ ٹک ٹاک ءِ توکا بازیں جنک ناچ کنگیاں، اگر شمئے دست اودا رسی تو اودا آبجیکشن ءَ چست کنے، بنیاد ءَ چہ آبجیکشن ءَ چست کنے تو مسئلہ حل بی۔ نی یک یک جنک ءِ سرا اے پیم کپگ تو شر نہیں یار۔ آئی ءَ کو، آئی ءِ مرضی۔ اگر شمارا ہمینچو وتی عزت ءِ فکرے تو ٹک ٹاک ءِ سرا بینڈ بجنے کہ بلوچے جنک اودا چکا ناچ کنگیاں۔ ٹک ٹاک اگر شما نچارگ ءَ، بلوچانی دست ظاہراں، بلوچانی ڈائیلاگ چے چے کنگیاں۔ اودا شمئے عزت نہ کپگ ءَ۔ کلی یک ناچ ایشی ءَ کو ابھی 3 ماہ، 4 ماہ پرانے ویڈیو لیک بیت، مردم ایشی ءَ بڈا کپتوں۔ اگر ویڈیو شما سمجھا ات تو ایشی ءَ لائک ضرور بکنے۔ وش دگہ۔